کوہلو ءَ سلاہ بندیں مردمانی لاف ءَ بارودی مواد ءِ ترکگ ءِ سبب ءَ پاکستان فوج ءِ میجر جواد ءُ کیپٹن صغیر بیران بوتگ۔ I S P R ءِ ردا دوئیں اپسرز چیریں ہالے رسگ ءِ سرا آپریشن ءَ ہوار بوتگاں۔ بارودی مواد ترکتگ۔ دوئیں آفیسرز زد ءَ اتکگ ءُ بیران بوتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان مشکلیں جاوراں ترکیہ ءَ ایوک ءَ یلہ نہ دنت۔ ترکیہ ءَ زمین چنڈ ءَ اثرمندیں مردمانی واستہ کمکی سامان ترکیہ ءَ دیم دیگ بوتگ۔ ما صدق ایں کہ ترک ءُ شام ءِ مہلوک زوت اے جنجال ءَ چہ در کاینت۔ ہما روچ ءَ زمین چنڈ اتکگ، من گوں ترکی ءِ صدر ءَ رابطہ کتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ناشرکاری ءُ منشیات ءِ شپوکی مزنیں چیلنجز اَنت۔ پاکستان ءِ 85 درسد زر ءِ راہ ءَ چہ کنگ بیت۔ موسمیاتی بدلی ءِ سبب ءَ زر ءِ سطح برز بوہگ ءَ اِنت۔ موسمیاتی بدلی ءِ سبب ءَ گلوبل وارمنگ ءِ وڑیں جیڑہ ہم درپیش اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پولیس ضمنی گچینکاریانی سرا اثر انداز بوہگ ءِ کوشش کنگ ءَ اِنت۔ پولیس ضمنی گچینکاریانی ماحول ءَ نگیگ کنگ ءَ اِنت۔ کیس ءِ خارج بوہگ ءَ ابید مئے کارندہ بندی جاہاں۔ ہچ تھانہ ءَ مسلم لیگ نون ءِ کارندہ دزگیر کنگ نہ بوتگ۔ ایسوسی ایشن آف الیکٹرانک میڈیا ایڈیٹرز اینڈ نیوز ڈائریکٹر ءِ ایگزیکٹو کمیٹی دیوان ایسوسی ایشن ءِ صدر اظہر عباس ءِ سروکی ءَ لاہور ءَ بوتگ۔ دیوان ءَ لاہور، کراچی، پشاور ءُ اسلام آباد ءِ ایم اینڈ اے عہدیداراں بہر زرتگ۔ دیوان ءَ ملک ءِ اردو میڈیا ءَ درپیشیں جیڑہ ءُ چیلنجز ءِ بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ دیوان ءَ وش نیوز ءِ ڈائریکٹر نیوز اویس اقبال بلوچ ءَ بلوچستان ءِ بابت ءَ گوشتگ کہ بلوچستان کرپشن ءُ ایدگہ معاملہ ءَ لڑ ءِ اولی سر ءَ اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ I am F programme ءِ ٹیکی عمران خان ءِ داتگیں ٹیکی، ما اے کولبند ءَ پد کنز بوت نہ کنیں۔ عمران خان ءَ ملک دیوالیہ بوہگ ءِ نزیک ءَ سر کتگ۔ ما احوالکارانی جنجال ءَ شری ءَ زانیں۔ ہما ادارہ احوالکاراں پگار نہ دینت، آہانی اشتہار ءَ بند کنگ بیت۔ قلات ءَ پاکستانی تیل ءِ نہادانی گیشی ءَ پد ایرانی تیل ءِ نہاداں ہم مزنیں کساسے ءَ گیشی۔ منی پیٹرول پمپاں ایرانی پیٹرول ءِ لیٹرے 210 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ تیل ءِ نہادانی گیش بوہگ ءِ سبب ءَ گران نیادی ءِ ہمراہی ءَ بسانی باڑہ ہم گیش بوتگ۔ واشک ءَ گران نیادی ءِ تہا ہمک روچ گیشی آہانی، گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ ہمک ہفتگے ءَ رند وردنی چیزانی نہاد گیش بوان اَنت۔ سبزی ءُ نیبگ ءَ بگر داں ککڑ ءِ گوشت ءَ ہر چیز ءِ نہاد آزمان ءَ سر اِنت۔ گران نیادی ءِ گرودار کنگ ءِ واستہ سرکاری سطح ءَ ہم گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ اوستہ محمد ءَ گران نیادی ءِ سبب ءَ لس مہلوک ءَ ہوار پوریاگر طبقہ ہم جنجالانی آماچ۔ پوریاگرانی گوشگ اِنت کہ گران نیادی ءِ سبب ءَ پوریاگری کم بوتگ۔ مارا اگاں روزگارے رسیت، آ مئے لاپ ءَ بس نہ بیت۔ سرکار گران نیادی ءِ گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ ورلڈ بینک ءَ پاکستانی معیشت ءِ سرا رپورٹ شنگ کتگ۔ ورلڈ بینک ءَ گوشتگ کہ پاکستانی معیشت پیداواری صلاحیت ءِ اصلاحات ءَ ابید دیمروی کت نہ کنت۔ گواجنانی حساب ءَ پیداوار نہ بوہگ ملکی دیمروی ءِ دیما اڑانک جوڑ بیت۔ درستیں پڑ ءَ ٹیکس ءَ ہم آہنگ جوڑ کنگ ءَ معیشت ءِ تہا گہتری کئیت۔ ملک ءَ گران نیادی ءِ رد برجاہ، اے ہفتگ ءَ گران نیادی ءِ شرح 0.17% ءِ گیشی۔ سالانہ بنیاد ءَ گران نیادی ءِ شرح ءَ 34.83% گیشی بوتگ۔ اے ہفتگ ءَ 19 چیزانی نہاد ءَ گیشی ءُ پنچ چیزانی نہاد ءَ کمی بوتگ۔ لاڑکانہ ءَ استادانی گل ءِ نیمگ ءَ استادانی ٹرانسفر ءُ اسکول ءُ آسراتی نہ بوہگ ءِ ہلاف ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ استادانی ٹرانسفر ءِ سرا بندش اِنت، بلے ایشی ءَ ابید استادانی تبادلہ کنگ بوہگ ءَ اِنت۔ اسکول ءَ فرنیچر ءُ ایدگہ آسراتی ءِ ہم کمی۔ میرپور خاص ءَ ہمک روچ دزی ءُ ڈنگی ویلانی تہا گیشی آہانی۔ شہر ءِ بازیں دمگاں مہلوک ءِ موبائل، موٹر سائیکل ءُ ایدگہ چیز دزی بوہگ ءَ اَنت۔ پولیس بے توار انت، ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ بسیمہ ءَ تربت ءَ چہ کوئٹہ ءَ رہوکیں مسافر کوچ ءَ گوں ٹرک ءَ ڈک وارتگ۔ ویل ءِ آسرا چار مردم بیران، چک ءُ زالبول ءَ ہوار 15 مردم ٹپی بوتگ۔ چار ٹپیانی جاور نگیگ انت۔ ٹپی بسیمہ ءَ طبی کمک دیگ ءَ پد کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ نیب ترامیم ءِ ہلاف ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ جسٹس منصور علی شاہ ءَ عمران خان ءُ آئی ءِ پارٹی ءِ سرا جست چست کتگ۔ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ عمران خان ءُ آئی ءِ پارٹی ءَ نیب ترمیمی بل ءِ سرا ووٹنگ ءَ اجتناب کتگ۔ اگاں کسے ووٹنگ ءَ نہ روت گڑا آمید گس ءَ آئی ءِ سرا حق ءِ دعوی جوڑ نہ بیت۔ لاہور ہائی کورٹ ءَ الیکشن کمیشن قومی اسمبلی ءِ 43 سیٹانی سرا ضمنی گچینکاریانی شیڈیول دارگ ءِ نبشتہی پرمان داتگ۔ فیصلہ ءِ رد ءَ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ باسکانی معطل دارگ ءِ نوٹیفکیشن داں 7 مارچ ءَ معطل داشتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پرمان داتگ کہ الیکشن کمیشن قومی اسمبلی ءِ 43 حلقہاں ضمنی گچینکاریاں بہ داریت۔ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ آمید گسی کاروائی ءَ ہچ وکیل ءَ گچینکاریانی 90 روچانی تہا کنائینگ ءِ مخالفت نہ کتگ۔ درستیں کاروائی ءَ اے گپ پدر بوتگ کہ گچینکاری 90 روچانی تہا المی انت۔ سرکار ءَ نبشتگیں مردم ذہنی طور ءَ ساڑی بہ بنت، گچینکاریانی تاریخ ءِ جار جنگ بہ بیت۔ سپریم کورٹ شریف کہول ءِ شوگر ملز ءِ ہلاف ءَ کیس واتر زورگ ءِ سرا پنجاب سرکار ءِ سرا برانز گپتگ۔ سپریم کورٹ ءِ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ شریف کہول ءِ شوگر ملز ءِ منتقلی ءِ ہلاف ءَ درخواست گوش داشتگ۔ پنجاب سرکار ءَ سپریم کورٹ ءَ جم داتگیں درخواستانی واتر زورگ ءِ استدعا کتگ۔ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ سرکار ءِ کار ءَ دزمانجنی کنگ ءِ کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءُ پیسرگیں مزن وزیر عمران خان طلب کنگ ءِ نوٹس داتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءِ جج راجہ جواد عباس حسن ءَ کیس گوش داشتگ۔ اے درگت ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ وکیل بابر اعوان ءُ پراسیکیوٹر پیش بوتگ انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ I am F ءَ گوں گپ ءُ تران ءِ گڈی راؤنڈ بوتگ، ہمک چیزے سرا تپاک بوتگ ءُ ہچ چیزے سرا کنفیوژن نیست۔ نوکیں ٹیکس جنگ ءِ واستہ منی بجٹے آرگ کپیت، 170 ارب کلدار ءِ نوکیں ٹیکس جنگی۔ ما گوں I am F ءَ گوشتگ کہ memorandum of economic and financial policy ءِ ڈاکومنٹس مارا دیگ بہ بنت۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان ءِ تر ءُ تاب جوان بوتگ، مئے ٹیم ءَ 31 جنوری ءَ داں 9 فروری ءَ پاکستان ءِ تر ءُ تاب کتگ۔ I am F ءِ ٹیم ءَ نومی جائزہ ءِ واستہ پاکستان ءِ تر ءُ تاب کتگ۔ گوں پاکستانی واکداراں گردشی وام ءَ کمی کنگ ءُ توانائی ءِ شعبہ ءَ عملداری ءَ یقینی جوڑ کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءِ سروکی ءَ سی پیک منصوبہانی سرا پیش رفت ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ احسن اقبال ءَ گوشتگ کہ سی پیک منصوبہ ءَ گوادر ءُ بلوچستان ءِ مہلوک ترجیح دیگ بنت۔ چین ءُ پاکستان سی پیک کوریڈور ءَ دیمروی دیگ ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ گوادر پورٹ دنیا ءِ مستریں پورٹ ءِ بستار ءَ دیما کئیت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ کونسلراں بریف کیس کلچر رد کتگ، بلدیاتی کونسلراں بیہار، لب ءُ لالچ پشت جتگ، وتی ضمیر ءِ ردا فیصلہ کتگ ءُ جمہوری روایت محکم کتگ۔ میونسپل کارپوریشن تربت ءَ نیشنل پارٹی ءِ سوبمندی وفاداریں سنگتانی نام ءَ انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ صوبائی سرکار بلدیاتی ادارہاں ہمک وڑیں کمک کنگ ءَ ساڑی انت۔ صوبہ ءَ بلدیاتی گچینکاریانی سیمی مرحلہ جوانیں وڑے ءَ آسر بوتگ۔ امیت کنیں نوک گچین بوتگیں چیئرمین ءُ ڈپٹی چیئرمین وتی دمگ ءِ دیمروی ءُ مہلوک ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ جوانیں کردے ادا کناں۔ سپریم کورٹ ءَ سپر ٹیکس ءِ نفاذ ءِ بابت ءَ کیس گوشدارگ۔ سپریم کورٹ ءَ سپر ٹیکس ءِ درستیں مقدمہ یکجا کنگ ءُ دیمی ہفتگ ءَ مقرر کنگ ءِ پرمان داتگ۔ کیس چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ ایف بی آر ءِ وکیل ءَ گوشتگ کہ سپر ٹیکس کیس ءَ لاہور ہائی کورٹ ءِ گڈی فیصلہ اتکگ۔ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ ءِ سر عمل درآمد 60 روچ ءِ واستہ معطل دارگ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ I am F ءِ درستیں شرط منتگ۔ ہمے کالبندانی سبب ءَ مروچی ما مالی جنجالانی آماچ ایں۔ سرکار ءِ گورا بازیں چوائسز نیست۔ عمران خان ءَ ضمنی گچینکاریاں درستیں سیٹانی سرا وت بہر زرتگ۔ اشی مطلب ہمیش ایں کہ آ نہ لوٹیت کہ پارٹی پارلیمنٹ ءَ بئیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گچینکاری نہ کنائینگ ءِ سبب ءَ انچیں آئینی بحرانے ودی بوگ ءَ انت، چرشی ءِ سبب ءَ ریاست ءَ تاوان بیت۔ معاشی بحران سیاسی بحران ءِ سبب ءَ ودی بوتگ۔ I am F ءَ گوں کالبند انگت ءَ آسرے ءَ سر نہ بوتگ۔